Welcome to Create Momentum for Positive Mindset. مرچیگی مئے مہمان ایں عبدالرحمن البلوشی، جو ایشی لقب استے عبدو کش کش، ایز اے سنگنگ پروفیشن توکا، اے سانگ رائٹر ایں۔ عبدو تو چون ئے؟ وش جگر واللہ، تو وش ئے، تیار جوڑ سلامت ئے؟ بس الحمدللہ، درو خیر خیریت ایں۔ تو سنائن بارے دگہ شمئے ملک حالت چون ایں؟ انی و جستے ملک کرونا ماشاءاللہ، حالت ملک مرچی، جی، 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 کرونا تو درو عالم گتا نی، کرونا کئے اشتا نی۔ و ملک ماشاءاللہ درو چی سرد ایں، ماشاءاللہ سرد ایں بگرم۔ سرد ایں۔ سرد ایں جو۔ جی، جی، جی۔ عبدو تئی جو استے اے مطلب تو سنگنگ پروفیشن توکا اتکگے، تو کسانی ءَ چی ترا را شوق بیتا یا تو اسکول ءَ یا کالج دورا چی اتکگے؟ واللہ یک شوق کسانی ءَ چی بیتا، مگا ما 12 سال بیتگاں۔ و وت الم تے ہم تی رند اول ما کیبورڈ الم بیتگاں، رند ما سنگنگ بدی کتا، شروع کتا۔ و وتی شوق بیتا، ما چو کسے کرا چو الم نہ بیتگیں، جیسا تو گوشی کہ یکی مثلاً استادے کسے داشتگی نہ، ما وت تی جند گوں الم بیتگیں وت۔ لیکن اسٹارٹنگ ما گوں میوزک ءَ کتا، یعنی ما یک پلے کیبورڈ بیتگاں، رندا آستہ آستہ ما سنگنگ شروع کتا۔ اچھا، تو جو استے کجام سنگر ءَ چہ انسپائر بیتگے کہ یعنی کوئی تی یک فیورٹ سنگرے بی، ہما سنگر جیسے حسین ظفر باز مشہور ایں، دگہ بھی بازیں مشہور سنگرز ہستاں، تو کجام یا چہ تو متاثر بیتگے؟ واللہ زیادہ زیادہ ادھر جو مشکت ہستاں، استاد رحمت حسن، رحمت حسن ماشاءاللہ بلائیں گلوکارے، چی درستاں قدیم تریں، و اشی بعد دیگہ استاد حسین ایں، حسین ظفر ماشاءاللہ، حسین ظفر بھی لاتے باز گانا ما گوشتگاں۔ و باز، باز ہستیں، ہستیں مزنیں، مزنیں ماشاءاللہ گلوکار انا۔ او نگی گیشتر تاثر بیتگاں چی استاد حسین۔ اچھا، حسین۔ اور دومی استاد حسین، جی، جی۔ تئی سنگنگ ءِ وتی یک پورا بینڈ ایں یا تو کلی وت سولو سنگر ئے؟ سوری استاد، تئی آواز کمو کٹ بیت۔ نہ، نہ، نہ۔ صحیح، ما ہمے جست ءَ کہ تئی وتی جو استے سنگر، تو ایز اے وت یک یوکا سنگرے ئے یا جو استے تئی کوئی بینڈ بھی استے نا، بینڈ توکا سہ چار مردم با یا کسے گٹار جنگ ءَ، کسے ڈرم جنگ ءَ۔ جی، جی، منی کرا وت ماشاءاللہ مزنیں بینڈ استے، فرقت عائلہ، عائلہ معروف ادا، امان لاپا مزنیں بینڈ ایں۔ ہاں، فرقت العائلہ۔ اے مزنیں بینڈ ایں، تئی جرندے ہاں۔ اچھا، پہلے اسٹارٹنگ جو منی بیتا، منی برات ءَ وتی، منی برات استے طارق نام دی۔ آئی ءَ پہلے اسٹارٹنگ منی گوما آئی ءَ بیتا۔ پہلا جو بینڈ بیتا منی ہمیں منی برات ءِ جندے بیتا۔ و اشی بعد کمو کینسل بیت ای بینڈ، گڑا ممشی شتا ای فرقہ گوما، فرقت عائلہ جو استے ہمیں مطلب شی۔ چلو صحیح۔ اچھا، انی جو استے شما ویسے تو وت کارا بھی، اور اے جو استے singing as a part time جنے یا فل ٹائم تئی جاب ہمشی؟ واللہ پارٹ ٹائم ایں تو گوشے دا موت کار ایں نا، موت دا کار ایں، مزارع دا کار ایں، محکومہ کار ایں ہمدا۔ عمان، ہو جی جی۔ بلے عمان ہمدا منی کار میوزک ایں۔ ما یک ٹرمپٹ زان، ٹرمپٹ چی؟ ٹرمپٹ۔ تو ترو گوشتے بلوچی ءَ۔ موتی، جی، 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 تو ترو، ہمشی ٹرمپٹ پلے، ما وتی جو ڈیوٹی منی تھی، دعا میں ما ٹرمپٹ پلے کنا۔ وتی کہ ہمیں اچھی پارٹ ٹائم ہمشی میں کہ وتی شوق ہے، وتی گانا گوشی۔ زیادہ زیادہ ہمیں دا، ہمیں حفلات بیاں، فیسٹیول بیاں، دا عمان لاپا، وتی بلوچانی سیر بیاں، وتی عربانی سیر بیاں، مگا لوٹائینا۔ ہمشی دیگہ۔ انی جیسا کہ وقت اشی صعب ہے، چیا کہ انی یعنی یک وبا، بلوچی توکا یہ گوشن وبا، انگلش توکا گوشنتے پینڈیمک اتکا۔ نی بچار، مرچا استے جو استے ڈیجیٹل دور ہے۔ نی تو یا اگر شمے کرا حفلہ نہ بیگا ایں، تئی کرا سیر نہ بیگا ایں، گڑا تو اشی چی ذریعہ پٹتا دگہ جاگہ چہ، جیسا کہ تئی انسٹاگرام ہے، تئی کرا انسٹاگرام استے؟ جی، جی، انسٹاگرام استے، منی کرا فیس بک استے، و واٹس ایپ ایں، دگہ، ہاں، جی۔ اے ہمیں بچار اشانی سرا تو یعنی پیس جنے یا گانا جنے تو اپلوڈ کنے، یعنی کہ لاتے لاتے انچے استا۔ بچار یوٹیوب جو استے نا مارکیٹ، آ جو استے باز انی تنگ ہمشکا بچار ہزاروں مردم چے کام۔ نی جیسے کہ انی یک دگہ یک چی استے ایپ ہے، آئی گوشا اینکر۔ جیسا تو تی گانا یعنی، جیسا تی یک البم بھی استے، تو وتی اسٹوڈیو کو تو اینکر سر لگائیں یل دات۔ نی آئی چی جو استے، یعنی میں گوشت نہ کنا چی، لاتے انچے مردم جو استے باز مشہور با۔ نی بچار ڈیجیٹل دور میں گوشا کہ تو میوزک چی پہ اگر تی کرا سمجھو حفلہ نیستے، تی کرا تو سیرا نہ روگا ہے، تو لوٹے کہ تی اے انکم کنٹینیو بی بی، تو اشی واسطہ چی کنگا نی اے دور؟ واللہ اے دور ہمشی انسٹاگرام زیادہ زیادہ، انسٹاگرام معروف ہیں۔ درو زاننت انسٹاگرام کسانے کسانے پیس بیام وطن دا لوگا گوشنش، اونا وتی کلاپ گوشنش۔ گڑا ما ڈاؤنلوڈ اش کنیں انسٹاگرام ءَ، ہمودا چی وتی پبلک ءِ جو جمہور ایں، آئی ءَ گوں ما رابطہ کنیں، یعنی وتا پیش داریں، وتی نوکی نوکی اعمالاں درگیجیں، یعنی یک انسٹاگرام ءُ فیس بک ءِ۔ ہو، جی، جی۔ تو یوٹیوب ءِ سرا جیسے تو کوئی گانا، جیسے اسٹوڈیو ءَ جنے، بچار اسٹوڈیو وت شمے وتی کرا ہستے، اسٹوڈیو تو گانا جنے، تو یوٹیوب ءِ سرا چکا سانگ اپلوڈ کنے، ہمائیں جو اے پینڈیمک اتکا چکا سانگ تو اپلوڈ کتا؟ واللہ تقریباً من تی جندا ما تقریباً باز کتا۔ من تو بگو منی وتی جندے وتی اکاؤنٹ لاپا بلکن ہستاں 10، 15 گانا وتی انی کی انی ای چین ہے، ای دور ہے یعنی کہ ماشاءاللہ دیگہ ما پیسرا باز گوشتا، دگہ لہتے بچک ہستا ہن اپلوڈ کتگا۔ منی وتی جندے اکاؤنٹ ہنی ما بتکا، من تقریباً بیتی 2 سال ہبر بی، منی وتی جندے اکاؤنٹ یوٹیوب ہے۔ او ہمشی جی، یوٹیوب پر ما تقریباً 15 گانا چوتی اپلوڈ کتا۔ جی۔ اوکے۔ یوٹیوب جو ہستے نا، یوٹیوب یک چیئے، یک طریقہ ہے۔ یوٹیوب تو 4000 گھنٹہ، مطلب 2 لکھ و 40 منٹ، اور ترا لوٹی 1000 سبسکرائبر۔ اگر سمجھو تی گانا روتی 1 ملین، اللہ بکا تی گانا 10 ملین برو مگشا۔ آمین۔ آمین۔ تی 1 ملین اگر تو سمجھو تی گانا شو، گڑا آ جو استے ترا پیسہ پے کا۔ تئی اکاؤنٹ انی مونیٹائزیشن سر، آئی گوشا مونیٹائزیشن انگلش توکا۔ گڑا تئی اکاؤنٹ جو استے ترا پے کنگا یوٹیوب اکاؤنٹ؟ واللہ انگا تک منی انگا چین لائک آپ چون نرستگا چین نا۔ انگا تک نرستگی چین یعنی۔ یعنی تو وتی اکاؤنٹ وت واچ کنے چیئے کہ یک تی اکاؤنٹ پورا توکا جو استے نا یوٹیوب ءَ درستی چیزاں نہ گوشی کہ بھئی اکا مردماں چار کتا، اکا چیک کتا۔ تئی ما یک گانا دیتا، آئی سرا ویو بیتگاں 2 لکھ و 2000۔ 2 لکھ چیزے، ہاں، جی، جی۔ ہاں، اشی مطلب ہاں۔ بگو، بگو استاد۔ اشی مقصد اشی کہ اگر تی 2 لکھ بیتگاں، گڑا آ جو استے تئی، بچار تی اما ای میل سٹ ہے نا، تئی یوٹیوب چینل ہے گونا، آ ای میل سر ترا ای میل را دا، تئی 100 ڈالر بنتگاں۔ چے کہ اے جو گوگل استے، گوگل چی کا؟ اگر تی 100 ڈالر بنا، ترا گوشی اے چیک ہے، اکاؤنٹ ہے یا ویسٹرن یونین ہے، کجا چے ترا مطلب را دا، اشی ہے ہمیشی۔ نی آ ترا را چیک کنگ پڑی، وتی اکاؤنٹ برو، آئی تو کہا یوٹیوب اسٹوڈیو، یوٹیوب اسٹوڈیو تو کلک کنے، او دا ڈیش بورڈ کیا ہے، تی کانٹینٹ کیا، کانٹینٹ ہما گانے تو اپلوڈ کنگے۔ آئی رند جو استے، ترا مونیٹائزیشن گوشی، ترا گوشی، آئی کانٹا پیش داری۔ چے کہ تی سبسکرائبر استا، مدتگا۔ اور تی گھنٹہ بھی بیاں۔ ہاں، جی۔ چے کہ منی انی نوکی منی جو بیتگا نا، منی 700 گھنٹے ہیں۔ اور 485 سبسکرائبر ہیں۔ اے جب 1000 آ رہا اور 2040 منا منٹ لگی، نی گڑا یوٹیوب جستے منا آستے آستے پے کا۔ گڑا لازم وتی اکاؤنٹ بچار۔ پے کرتے۔ ہاں، اے چارگ لوٹی ضرور۔ ہاں، ما واللہ من تی جندہ من نہ چارتا۔ اے نوکی معلوماتی منی، ما انی چی طرح گندے تو اشکنگا چی طرح تی کرا چی ماشاءاللہ ما نہیں زانم اے چیزا۔ او گڑا اے خیر، ما یعنی ما ترا ہمیں بھی گوشاں، تو اینکر ایپ ڈاؤنلوڈ کا، اش تی سانگ استے، آ سانگ جو استے پورا البم مان کا، آ چے کا اینکر، تو کلی جب تی سانگ ریکارڈ بنا ہے تو کا، یا تو وت جنے، اینکرے گا یا تی کرا ریکارڈڈ استے، تو آئیے مان کنے، آئی درستے چیزاں نہ دے۔ آ جو استے ہشت نو پلیٹ فارم تو کا بارتے، وت بارتے۔ نی ہشت نو پلیٹ فارم تو کا ترا اگر سمجھو پنچ پنچ کس بھی ترا اشکا، 40 مردم ترا اشکا، آ گوشی منی واسطے یک پیس بنائیں۔ اے یک دگہ ترتیبی کہتے۔ گڑا چے گوشنتے، حسین ظفر جو استے تئی فیورٹ سنگر ہے، گڑا کوئی نہ کوئی آئی ءِ گانا ءَ مئے مردمانی واسطے گنگنائیں۔ جی، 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 جی۔ او، ماشاءاللہ، تو زانے حسین ءِ جو گانا ہستن باز ہاں۔ شر ہے۔ کوئی بھی یک گانا ہے تئی ترا یاد ہے ترا، گڑا ہمائی ءَ جو استے مئے واسطے گنگنائیں۔ شکوہ مکن، گلہ مکن، اے دنیا تئی غموار نہیں۔ شکوہ مکن، گلہ مکن، اے دنیا تئی غموار نہیں۔ شکوہ مکن۔ دروگیں دنیا، دروگیں جہان، یل دے شانا، اے تئی نباں۔ دروگیں دنیا، دروگیں جہان، یل دے شانا، اے تئی نباں۔ شکوہ مکن۔ چو ماشاءاللہ استاد ءِ جندے باز وشی وشی گانا استاں، بلے ماشاءاللہ تو زانے اے وشتری ہرچی من گوش داراں زیادہ من دوست بیاں ہمشان یعنی۔ یعنی بر زمان ما ہمیشہ تئی استاد حسین ظفر ءِ جو استے ما اے گانا اشکتا، بگو منا کجا میتگے، اگر ہر ترا کمو یاد ہے، گڑا آئیے کمو بگو گڑا من واسطہ پلیز۔ ما شروع کنانے ترا، شی بگو منا کجا میتگے گے تو کدی منا ملے جنے تو۔ جی، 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 جی۔ اگر ترا یاد بی تو اوکے یار۔ بگو منا کجا میتگے گے تو کدی منا ملے جنے تو۔ بگو منا کجا میتگے گے تو کدی منا ملے جنے تو۔ چماں نہ دیستہ ترا دلا دوست کتا، دعا کتا رب چی ترا لوٹتا۔ چماں نہ دیستہ ترا دلا دوست کتا، دعا کتا رب چی ترا لوٹتا، ترا لوٹتا۔ بگو منا کجا میتگے گے تو، کدی منا ملے جنے تو۔ چلو صحیح، اے بھی شر خیر۔ اور ہمیشی، نی دگہ تئی اری اے سال جو نی شروع بیتا، ایشی توکا تو کوئی جو استے نوکے سانگ یا چیز جو استے دگہ انی تو وت ریکارڈ کتا یا ریکارڈ کنگے؟ واللہ، وت ریکارڈنگ چو داتا دو سے گانا۔ او انگا ریڈی نے، انشاءاللہ ریڈی بنتے دیمی ایام انشاءاللہ۔ شنگش کنے انشاءاللہ پہ سلامتی۔ گڑا انی یعنی تو اے گانے نے، اچھا، منارا تو وتی انسٹاگرام اور وتی جو استے تئی یوٹیوب لنک درستانا منارا جو استے واٹس ایپ بکا۔ گڑا اشانا ما چے کنا، اشانا ما the link دا ڈسکرپشن توکا۔ اور اشی رند جو استے نی ما ترا چشی ریپ اپ کنے۔ ترا جو سوال ما جست کنا روگا چہ پیسرا۔ تو منا ہمیں بگو کہ تو لائف توکا چے کنگ لوٹے، تو چی چیز توکا شر ہے، اور سیمی ہبر اشی کہ ترا را چی چیز خوشی دا؟ واللہ خوشی زیادہ ما تو سنگنگ لاپا ماشاءاللہ گانا دا، ما گانا گوشاں، ما خاص نمی وتی می ما ریہرسل لاپا خاص ریہرسل کناں، ما جرند منی تی جرند کہ ریہرسل استی لوگا کناں ماشاءاللہ۔ فا من گانے لاپا باز منا سکون رسی۔ ما باز مرتاح بیاں، باز راحت بیاں۔ ہو۔ ہو، دیگہ لائیو لاپا ما چی لوٹاں، لائیو لاپا ہمیں مردم چی لوٹے تے یک زبانی مگ داشتہ، مئے زبان کمو زندگ بہ بی۔ او مئے وتی زبان مد بھی کمو سپورٹ مگا بکنت، مگا دیما بیاری۔ مئے وتی زبان یعنی۔ چیزا ما زبان سب باز کوشش کنگی، ما کوشش کنی ما زیادہ زیادہ بلائیں بلائیں محفلاں بروں بوشیں وتی جندے وتی کلچر ہے بلوچ ہے۔ او ہمیں چیزیں سب، ہمیں چیزیں لوٹے ہیں۔ ہمیں چیزیں لوٹے۔ او، روگا چہ پیسر، ما ترا را چہ جو استے یک، ترا اگر کتی وتی گوشی فینز آں، آڈینس آں یا فیملی آں دگہ ملک نشتگاں، تو آیانا چی میسج دیگ لوٹے؟ واللہ آیانا سلام دیاں، سلام اش دیاں و و شکر کناں ہرچی مگا تابع کنگا، مگا چارگا، سبسکرائب کنگا مگا مئے چینلاں، مئے گانے دوست دارگا و دعا کن انشاءاللہ ما اینا واسطہ گیشتر کوشش کنیں، وتی زبان واسطہ گیشتر جہد کنیں انشاءاللہ و دیما کائیں انشاءاللہ۔ عبدو گوشی باز باز ما تی منتواراں اور شکر گزاراں تو کہ کریئیٹ مومنٹم اتکگے، اے تو پوڈکاسٹ جو ہستے سپورٹ کتا، تئی ما باز شکر گزاراں۔ گوشی، بقول عربی گوشی تامرني بشي يا طويل العمر۔ و تی بھی باز منتوار جگر۔ بس، انشاءاللہ۔ مشکور، يعطيك العافية جگر۔ یا اللہ۔ احسنت، منچو باز ماشاءاللہ تو تی نازکی، اے وتی گرانی وقت ماشاءاللہ کشتا ما داتا۔ و دعا کنیں انشاءاللہ اللہ تعالی ما شما دوست توفیق نصیب بدے انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ اشوفك، ها؟ آمين انشاءاللہ۔ انشاءاللہ اشوفك۔